بسم اللہ الرحمن الرحیم۔ یاسر، نہ، منی درین، من چو کہ گوراب یا ماہیگ گیب اللہ حکمت بزان کہ من انچی مردمی آں نا۔ انچو کہ نئیگ شت وتی ماہیگ گپت۔ ہاں، حق تبا بچا، بچا۔ آئی ودن مارد ماہی اٹ کلو۔ جان، تئی آرتا شو۔ ادا اقبال، منی خیالا ماہیگ نیت، تو وسرا مارا آرتا۔ اڑے یاسر بابا، من زاناں چونے دوشی من پیداک تو۔ یہ شومی برکتا گو گوشی پورا ہمیں آلاچی ان دیم پہ دیما سیمی آلاچی ہے گا، من ہموچ رتکا۔ نہ ادا برکتا ہموچ کے رتکا۔ اللہ حکم انشاءاللہ من تو گرینی ماہیگ تو پریشان مبو، ماہیگ ہن مچ بی۔ واسطے تچک فائدہ چیه؟ من پدا ہنچی شکاری ہوں، تا من زانه، اگه آدگه من نزانه، اللہ حکم۔ تئی یاسر، یعنی خدایی، یا سالی ما، سالی نه، ہمی پیشی ما راسی من بیالا شدو پہ سالا رستا۔ پیشی ما، ما ادا آتکون وتی نئیگ جت۔ نئیگ دیں یاسر بھائی، انچو کہ من جت چاروں، نئیگا ٹول جا۔ انچو کہ نئیگا ٹول جا، من نئیگ ہدار کی ژپے۔ گو ژپگا من کشاں کو کلام آگے بچہ گانڈوے گونی۔ آؤ۔ یعنی خدائی پورا مچی کونٹی۔ کلام بجا من گو ترا گو گانڈوی۔ تاو چی کنے گے من گانڈو من لٹکا ترا باور کن شام من پری۔ یہ جاگہ ہم اجے گانڈو سریانا تو گپا بھی۔ من ہیر دا پدا آپا۔ من انچی شکاری ہوں دا کہ ماہیگ چی من گانڈو در کتگ ہمیں آپ توکا۔ بچہ ہما اشتر قصہ مبی۔ سلام اے بگہ حیراتی یاسر، منا طنز دے خدائی، یعنی یہ جاگہ برکت ہے کہ برکت کے کلامان دپے داں کشیت بی منی، یہ منو کہ برکت نفس کشت نہ کن من گیندی نفسی کوٹی۔ بلے خدائی من گو مبوں بیا ادا برکت ٹکانا نہ، ہموچ تو جتا، اگہ ترا برکت نہ توسی گڑ بزان بین۔ بلے منا بگیندی برکت تورسی، بل کلام بیڑا مرچی ماہیگ ہیچ نیه یار۔ ہیچ نچیں وا۔ گواتیں۔ گپتی گا؟ یہ چکر اگہ یاسر نئے، من اگہ نگے ماہیگ یاسر، گڑ من نیاں اقبال اگہ ساعتا پدا بیاں ماہیگ بگرا۔ بچہ یاسر، گپتگی۔ بچہ گانڈو نے؟ نہ گپتگی۔ بچہ گپتگی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چا یاسر چونی ماہیگی۔ اش۔ تو گے اقبال، ہاں؟ ہاو۔ بچہ گپتی شیں دگری یاسر دگری۔ گندہ من چی کنگا آیاں نا۔ چوش گرم ماہیگا یاسر۔ اگلا سرا کن۔ واڑے، واڑے، من ترا گوشوں شے یاسر نا۔ ایشی ادا ایر کنوں۔ یاسر تاو پال پاٹ۔ مرچی منی شام۔ یا چادہ ماشاءاللہ، ما اصلا لائن کتا ماہیگ۔ یعنی من نئی گھر شانگ دیگی یا ماہیگی ماشاءاللہ۔ ما پیسرا مطلب شو ہاور رہتا دو تو من ماہیگ گرتا مرچی۔ ہاں، تئی کو۔ سلام علیکم۔ سلام، سلام، شما چی کنگا ئے؟ ما چی کنگا ئے؟ ماہیگ کنگا ئے۔ واجہ، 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 واجہ۔ یہ مائے جائیں۔ چیش میں جاگا ئے؟ مائے تو پانچ اوشی مچی۔ ادا ما ہموش کریت کا؟ برکت وقت تو داد باز ورتا۔ او نا، ادا ما چی کتا؟ اچھا، برکت تو گیشے کنگا ئے خدائی۔ تیلا تو گیشے کنگا نہ ئے؟ یہ نئیگ منی نہ ئے؟ نئیگ نا، مچی چیرا تا من در کتا تراتا ہے گا، یہ دیر ترات تے تپ دے ما وہ دا یہ کتگ یہ ما وا باز ورتگا۔ اڑے ایشے یہ دور منی وتی گے۔ اور تو میں گا۔ مکا انوار۔ اور تو میں گا۔ شہری سرا پہ یعنی زیرو می لاٹو گرو کپو شاپو ژند بند۔ جاگا میں گے، نئیگ میں گا۔ برکت۔ برکت تو گندگا اینچ ماہی من گپتے ترا حسودی آئے گئے۔ اشی ماشاءاللہ دگہ ماہیگے۔ شے، شے، شے۔ شے ماشاءاللہ، ماشاءاللہ من گپت۔ شے، ہا، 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 چا چونے ماہیگے بلائی او بلائی۔ چینچکی نے۔ او چچکی ماہیگے ہاں، انوا۔ تو گندگا برکانا۔ ہاں، من ترا چی گا بچا ماشاءاللہ من چون گر ماہیگاں۔ او گیر مائی واسطہ گیر۔ من ہاں پاتا گروں، یہ منی گی آسرا ہے گا، تئی واسطے گروں من۔ نئیگ منی گے، جاگا منی گے۔ اقبال تو بس من دستور دے گروں، گرے گوشا ساتے دور دے۔ اڑے پلاسٹک کاں، شتوکے کا برنے۔ پلاسٹک بکن بارکا کہ من ترا نکوش بلوچی نا خدائی۔ اقبال۔ ہاں۔ تو میں نئیگ کاں بدے، سے چار کی ماہیگاں زیر برو۔ بچا بارکا گیشی مکن۔ یہ اوہیں واجہ ہیں۔ واجہ واقعی میں شر بوری۔ واجہ تو چطور ہے؟ واجہ چطور ہے ڈاڈ ہے؟ برکم بچا ماشاءاللہ، میں ہما رمضان ماہ قدیمی واجہ ظاہریں ماشاءاللہ، چطور ڈولداریں، پورا شے مریدیں مرچی ظاہریں۔ ہاو اقبال، اے ملا صاحب بلے شے دو جمکے لٹی گوں اور رمضان بیتا مارا جتگی۔ ہنی لٹا چی کپی داگے۔ سلام علیکم پارٹیاں، جوڑے ڈاڈے وش۔ وعلیکم سلام واجہ۔ سلام علیکم سلام۔ چطور واجہ تو رمضان واجہ، چطور واجہ ڈاڈے؟ واجہ بیا میں شراب اور۔ سوت کام شمارا۔ وای وای واجہ مارا چو موگا ماشاءاللہ چا بلائیں بالٹی ماہیگ من گپتا۔ واجہ، ما دوشی ادا ہموچ کریتکا۔ مشتا باندا کام ماہیگا نئیگ و منیگا۔ اقبال نئیگ دوزتگا آتکا من جای ماہیگ گپتنی منی ماہیگا ندا۔ تو بیا میں شراب اور۔ واجہ ہدائی جاگہ منی وتی درندگ من ہر روچ کام دا ماہیگ گروں۔ من یاسر ہر بیگاہ کام دا ماہیگ گریں۔ نئیگ کئی گا؟ نئیگ من شمئے پتی پیرکی ہوریاں نا۔ پتی پیرکی زنو زبین نی پت پیرکی ہے۔ بل پرک نہ کن، ترات چیرا من زور واجہ بیا میں شراب اور۔ شما رمضان سیمی روچ من عذاب کتا، من شمارا سوتکا، شما شہر بے بورنگ نبی، شما ادامہ من نہ۔ واجہ، او واجہ، خدائی ماہیگ ما وا گپتگاں۔ زمین خدایگیں، فقط واجہ یہ نئیگ میں پتی پیرکی ہوریاں انت بس۔ گوشی پت پیرکی۔ زانو زبین نی؟ اے نہ اقبال نبیتگین کا؟ واجہ، بچا مئے شرا تاو برج مشکل نئیں۔ ماہیگ مئیگ باں، ما ہما گرم جلا آتکگوں نشن رو اسریں یا نہ برکت ایگ باں واجہ۔ او واجہ بگا۔ یا وڑی شم شہر بورگ بی۔ واجہ بگاش، حکم کن، حکم کن من قبول نئیں۔ شہر اشے، مرچی شپا منا شام نے۔ یہ ماہیگا من زیروں۔ نہ کنے واجہ من ماہیگا۔ واجہ وائلے کن۔ نہ، نہ، نہ۔ شما شہر چو بورگ نبی۔ بابا واجہ وائلے کن۔ شہر نلوٹے برو، برو۔ اقبال کون ہے، اقبال کون ہے؟ ما وت سول کنے۔ ما وت سول کنے واجہ۔ واجہ۔ واجہ تو بر موت سولا وت کنے۔ نا، ما نرو، ما مرچی ماہیگ لوٹوں۔ نا واجہ، آ رمضان ماہ بیتگ ما ترا دہک زکات داتا۔ ہن اقبال تو بکوش ترا یا ماہیگی نداں۔ تا وا مدنی دہک زکاتی کشتا۔ اقبال۔ ہاں۔ یہ سئینا منا دے اور دوئیں تئیگاں۔ ما گڑا ادا واسرا گڑا شر ہمیش مو دوئیں نانیگا، یہ سئیں مائے دوئیں نانیگا۔ منیگا، سئیں بابا تئی بار ور نہ واجہ۔ یہ چونی مصیبتی۔ بچا واجہ، برکا ما مرچی گوں شما یا سہولی کنوں۔ چی ہے بارے؟ تو انور، واجہ، برکت، ہمدا تریب بیت شپا ماہیگا گرے۔ بلے ما یہ ماہیگا نہ دیئیں۔ نی و ماہیگ مانش مترو گپتا۔ پو برکای بلاہیں سادی یہ پر ماہیگ گرے۔ اقبال ریکو اے ریکو۔ ماشاءاللہ یاسر، ماشاءاللہ یاسر۔ اشی انور دگری گپتی شا ماہیگ ہلاس کتا شا کلام بجا۔ بچا برکا یہ ساد و یہ نئی۔ ما وت ماہیگان زیرن رہیں۔ پادا بریں یاسر من تو۔ بچا برکت تو بزگے، بیا زیر نئیگانی من و اقبال شو۔ چی کجا ماہیگاں تئی نئیگاں من چی کنوں، من نئیگ نزیروں۔ ماہیگاں نہ روپے۔ انی چی کنی یہ ٹیم قاعدہ؟ واجہ دعا یہ وان دگر گرے۔ من ایسو گڑ من بارا بدی دی مرا۔ ماہی گپت شر، ماہی در گپتن تے۔ ماہی گی واجہ۔ من نزانو۔ ماہی دست دوست۔ ترا شال برکت چچو زحمت کشے شما برتن۔ بیا یاسر ماہیگان زیر۔ بدے، بدے اقبال منا مترا کک جن رہے۔ برکت، بگرے ماہیگا سات شمئیگیں مرچی ما شتیں۔ ما گو رام اللہ ما۔ نہ، نہ، نہ۔ منی ماہیگاں گے، نی برو۔ ماہیگ ترا انور گری دا۔ انور ویل کت برکت توے گے، نہیں دم تے نہیں گے۔ نہیں گے۔ اڑے اس پہ شاما گرے رہے۔ آؤ نہ، ما کد اقبال نبے کہ ماہیگ گپتی شو۔ ما کد اقبال نبے۔ نہیں کجا گے؟ نہیں گے۔ ما نشتر ہمدا۔ اللہ واڈی کلام واجتا۔ مارا وطن رسی، مولا چونی منا گنے دے۔ یہ نبی آ۔ برے انور، ادا ماہیگ نی۔ کجا روئے؟ من ماہیگ گرے بدیے۔ بابا مولا، ادا ماہیگ نی، بیل ما رئیں۔ بیا ایشی زیر ماہیگ گر۔ اقبال باریں گے۔ ہمشے اقبال گپتن شو۔ شما وا نابود گروک نے بگر۔ بابا مولا ادا نی، میں سرا کپ۔ برو ودا نین ماہیگا گر۔ برو ساعت دائیں تی دیے میں نئیگ ترا گوں گر مر۔ بابا شام لوٹی۔ شام ہمشے گر، آئیں گر۔ ما ہاں راں ویل کن۔